اذا ما راضي بهالكلام okay سمعني، حمسني، اطربني، غني باصول مثلي، خلي المستمع مثل ما كرهته بيكم يكرهني. عبالي بخلي تخلف حالي دائما، لكن ما خلي واحد ما دزه، واذا ما جاني مستحيل ياخذ مكاني. معك شيطاني ما تنفعك شعوذة معجزة ولا معاني. تروح تنزل مواضيع وتقول انها غنت ب 2007، انا كنت موجود بهذه الفترة، ما شفت غير مثل سنين حلمهم يغنون، ولاجل يتعلم راب مستعد يجيب اخته اللي يعلمه وبنفسه يرفعها سبعة. ما حد كان معتمد على نفسه غيرنا قبل سخفاء. تفكيركم بالراب غلط، من خلف الشاشة تسوي نفسك الرجل الحديد شجاع فتاة قوي، لكن بالواقع خايف متخيل انه الراب كلمات كذبة مو افعال. ويا تلوي حاول ويا نفسك تفهم معنى كلام البوك، ادري بيك ابد ما تفهم يبقى just look. لازم تكون عندك الخبرة اللي تكفي تواجه خصم مثلي سيطر رقم غيابه. حاول ويا نفسك تفهم معنى كلام البوك، ادري بيك ابد ما تفهم يبقى just look. لازم تكون عندك الخبرة اللي تكفي تواجه خصم مثلي سيطر رقم غيابه. ما اريد احد يعترض ما بنسى شو بيني، علاقة اخوة واكثر مما تتصور. لا تقعد تتكلم زايد ثرثر بعيد ولا تراويني وجهك، روح اهتم بموضوع الاندر. بغض النظر عن البعض الباقي بالنسبة لنا أوسخ مجتمع، فقادرين نمنع دقات البنبض يا حثالة الحين ما دام حد ثلاث اجتمع. أمنيتك مني تحبل المداخل لاجل تختل بالداخل تشوف لك حل. سبك اللي بيته سبب هذا برهان حبك، هذا يسموه ضعف مو نضج شجاعة بتلفت الأنظار حولك. هذا يدل إني بدأت بشل عقل كل اللي يقول إني بت مكانة تحت أنا مكانتي، فكم بالرب معسولة خانتي. ما زلت وكنت متكل بتمد مني هانتي، راويني من اللي بيكم كفوا منه اللي بيكم يقدر يكمل ما يطلب عفو عن وجه اختفوا. حاول ويا نفسك تفهم معنى كلام البوك، ادري بيك ابد ما تفهم يبقى just look. لازم تكون عندك الخبرة اللي تكفي تواجه خصم مثلي سيطر رقم غيابه. حاول ويا نفسك تفهم معنى كلام البوك، ادري بيك ابد ما تفهم يبقى just look. لازم تكون عندك الخبرة اللي تكفي تواجه خصم مثلي سيطر رقم غيابه. الراب شذوذ وصفنا دائما منبوذ، افكار مخدة الفاظ بديئة اوصاف المجتمع ان ملزوم نجاريها. حقهم تخلف الفكري منسوج بباطن عقولهم، زراعة الها دائم لحتى ينهي ظنونهم. هذا العقائد كلامي صعب، بشر غير قابل للتطور، دماغه فاقد عاد اصح صورة الراب اللي شوهوه. ابني حواجز للقيم تفردوا بلا علم بالفتاة، ولما يوقع افخهم يجيني يطلب استغاثة، لكن من بعد ما احترقت قدرة كل اوراقه. قضية محزنة غير قابلة للتغيير، لانه حسن الامر ما يحتاج اي تفكير. افرح افرح اللي بالي خلاص ريحت الضمير، برفيقك لا ابالي ده مش تزينا هالطريق. حاول ويا نفسك تفهم معنى كلام البوك، ادري بيك ابد ما تفهم يبقى just look. لازم تكون عندك الخبرة اللي تكفي تواجه خصم مثلي سيطر رقم غيابه. حاول ويا نفسك تفهم معنى كلام البوك، ادري بيك ابد ما تفهم يبقى just look. لازم تكون عندك الخبرة اللي تكفي تواجه خصم مثلي سيطر رقم غيابه. استفتاحية دموية بدأت لموازين الرابط تهدم اللي بدا بتفكيره مبدأ انه فينه يجي بده كبر راسه بالعلى اللي جابه على دنيته، والسبب ان القنبلة كيماوية بدي بدك الحشرة ما بدي بطلق انا ادفن فنكم واحد واحد لاني بهدر دمكم 10 10. كبرت انا بالحمار لما حط براسه فكرة انه يتمادى على الراب السوري، لكن ما كتر منه غبي نسبة انه فكانه حاضر بقوة سور منيع للهيب هوب ضرب مخه بالجدار لما سمع ميد ويست صن سم وبيد كل الحشرات بالراب العربي. لما تحط براسه تغلط على طاغية دكتاتور بالفنون بوش بيوجعك محل ما طلعت برجعك بالعرض يلي سحبت راسك من ابو صخرة برضعك. اما بالنسبة لجلماء الراب القدام تخفى انقلعوا برا الراب السوري وخروها اعملوا حكومة منفى. واللي ما عجبه كلام انبعص اندعس انفعس عنده خيارين، يحط طيزه من جيبه لو يروح يضحك الحيطان زور الصين. بلا لعب اكله خرا نص ليرة شرفكم ينشرى، ما في حدا فيكم عنده قدره يحكي جملة يكون قد على قولة عادل امام متعودين. Incredible lyrical miracle mystical beast, hit the motherfuckers hysterically on the feast. The criminal king of all gods is released with the dominant volcano on the beat. Bang bang, put them in a hearse. Run up on a nigga then I put them in the dirt. Moving on a motherfucker with a fucking curve. Bang bang, number sir. Bang bang, number sir. Bang bang, number sir. Bang bang, number sir. Bang bang, put them in a hearse. Run up on a nigga then I put them in the dirt. Moving on a motherfucker with a fucking curve. Bang bang, number sir. من انتم؟ فشلتم يقتصر على الهبل والتملق ما بتحصلوا نصر، صدقوني لو بتجيكم دعس راسكم عندي اسهل من اسقاط النظام بمصر. قد ما تتكبر قدام بتنهار جمل تفاعل لانشطه طموحك.